السلام علیکم دوستو جی دوستو آج تو میں اپنی کنک دا وزٹ کرویسا تو اندر بعد دوستو یہ دے پیو بالکل ساری اچھی خاصی فصل تھی پیے تو اندر بعد بالکل دوستو اللہ سے تھاکو محنت دا پھل ضرور دے سی تو دوستو تساں بالکل اپنی رائے دا اظہار ضرور کرنے تو تساں ساکو دے سامنے سلیم بھائی ایک واری کنک کہڑے طریقے تے اچھی ہے یا اے خراب پکی پیے تو اندر بعد بالکل ہی ہوں تھوڑے دن رہ گئے اللہ سہی ساکو اپنی محنت دا پھل اجر ضرور دے سی تو اندر بعد دوستو یہ دے پہ ساری بالکل میری کنک یہ پہ تو وہ سامنے پول تو نظر آتی پی تو گھر تو نظر آتے پہ تو بالکل یہ ساری اپنی کنک ہے پی تو بالکل دوستو دیکھو محنت اصل کی تو بالکل پھل پھل کو اللہ ہی لانے تو اندر بعد دوستو اگر آج دی ویڈیو ساری اچھی لگی ہوئے تو ایک سونے کا پیارا جا کمنٹ ضرور کرے سو تو سارے چینل کو سبسکرائب کر دے سو تو نال بیل آئکن ضرور دبا دے سو تاکہ یہ ہر آنے والی ویڈیو میری تک پہنچتی رہے۔ اللہ حافظ۔